نروع سلسة حساس تدالو على توزينا حزلكم متسيلخو بقدام الناس أرأس الزينا 78 زغون زيغاتات بانغلاديش بورساتاتهم بمنقد أير إثيوبيا تسرقوا ترامب سوماليوان أب هاجرنا كهلو عين دليومن كبل قليسو فيستيفال إرتراويان نبرتي مبراق سود عرب تخايدو تغراي بمنغستي فيدرال زوهاو باجت كمزت تغارت قليسو فينزويلا ناي جيلان السلام ايتللن يخبل بريزيدنت مادرو قليسو ودو حبرات هاجرات متن باجت كلتشن اسران شدشتن كنكي مخانو افليتو زي خبركم تخاتلتي زين كالن زينات حتزلكم متسيلخو كساب مودات امساي كتصنو هندحتتكو ابزا چانل دمانا يوترو تخاتلتن مخان سابسكرايب بموارس درانا نختخونو بخبري يعجمكم 78 زخون زيغاتات بانغلاديش بورساتاتهم بمنقد أير إثيوبيا تسرقوا 78 زخون زيغاتات بانغلاديش بورساتاتهم بمنقد أير إثيوبيا 5 تبربرن مفاتحو 5 تسبرن لومي بمحبراوي ميدياتات كوتس زو على مسلتات أزرار بخوينو يركب كاب سعود عربنا بهاجرهم منقد أير إثيوبيا نبعدهم زي تفانو كونن كلو انتخونا نايزوم زيغاتات بانغلاديش شانتاتات مفتحو تسيرو نبرتو قودي لون نايز بزحو دما ترحو كم زيصنحهم اب مغلاص يركبوم منغست بانغلاديش نبرت منغستي بلصغنا زخونه منقد أير إثيوبيا كسيسو نبرت زيغاتاتو كملس مخانو ابرهو يركب منغست إرترا كاب زيغاتاتو زمصو زنبره مرب مردا انزينا يسركن عامصن منقد أير إثيوبيا ناب إرترا غوزو خيغبر مخلكالو زكريو ترامب نسوماليوان اب هاجرنا كهلو ايندليومن كبل غليصو بريزيدنت دونالد ترامب نغازطኛታት ሀብዛው መግለጺ ሶማሊያውያን ስደተኛታት አብ አሜሪካ ክህሉ ድላይ ከምዘይ ብሉ ገሊጹም ናብ ዝመጽሉ ቦታ ከመለሱ ዝበለት ፕሬዝዳንት ሀገሮም በገለ ምክንያት አብ ጽቡቅ ኩነታት ይላን ኢሉም በሶሉስ ድሕሪስ ተኻይዳ ኸዋ ካቢኔ ሚኒስትርታት ሀብዛው መግለጺ በቅንዕና ክንዛረብ አብ ሀገርና ክህሉ አይንደሉምን ድሕር መባል ጓሓፍ አብ ሀገርና ምእካብ እንተቀጽልና አሜሪካ ናብ ጊጋ መንገድ ክትከይዳ ኢሉም أزبنا يمن أسكان زوتو زربا سمزي ميغريشن ببزحي سوماليوان اب زركبلو مينوستواس غومتي كوسدو اب مدلاو كم زلو اب زغلصلو زلو وانيم سبسلطانتا غزاتنت وطن كونينو مولو እጽውጥን ካብ መብራቅ አፍሪካዊ ታገር ዝመጽሙ አሜሪካዊ ዜግነትን ዘሎም በዚህ ፍትሐው መንገዲ ከአሊ ከምዘይክእል ይምጉቱም ማንታ ከተማታት ተባሂልን ዝፍለጣ ሚኒዮፖሊስን ሴንት ፖልን በደረጃ ዓለም ኮነ አሜሪካ ሶማሊያውያን በብዝሒ ዝነብሩለን ከተማታትን ትራምፕ ድሕረቲን ሰዓታት በቴሌቪዥን ዝተመሓላለፈ አኺባ ካቢኔ ሚኒስትርታት አብ ሀገርና ክህሉ አይንደሉምኔ ብቅንዕና ክንዛረብ ሓደ ሰብ እዚ ፖለቲካዊ አይን ቆንዕ ወይ ከዓ ዘረባ አይኮነን ክብል ይኽእልዩ አነ ግን አይግድሰነን እዩ አብ ሀገርና ክህሉ አይደሉምኔ ክብል ገሊጹም ትፈልጡሮ ሶማሊያ ዳርጋ ሀገር አይኮነትን ዋላ ሓንቲ የብሉምን ሓድሕዶም ጥራይኦም ዝቃተሉ ስርዓት የሎን ኢሉም ቀጽሉን ኢልሃን ዑመርና በመንቃፍ በመታው ኢልሃን ሰልፊ ዲሞክራሲ ወኪላ ነፈለማ አዋን አባል ኮንግረስ ዝኾነ ሶማሊያዊት አሜሪካዊት ያም ኩሉ ግዜ ዝከታተላ ህዝበለ ትራምፕ ንኹሉ ሰብያት ጽል ዓቅም ዘይብላ ሰብ ኮይና ያ ተሰማዕን ክብል ገሊጹም ኢልሃን ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ዝርግሕቱ ጽሑፍ ኣብ ልዕለይ ዘለዎ ኩቱር ገዳሰ ቅፍፍ ዘበልዩ ድሕር ምባል እቲ እምብዛህ ዘድልዩ ዘሎ ክንክን ክረክብ ተስፋ እገብር ኢላም ባልመዚ ኢሚግሬሽን ጉምሩክ አሜሪካ አይሲኢ ኣብ ከተማታት ሚኒዮፖሊስን ሴንት ፖልን ዝርከቡ ሰነድ ዘይብሉም ሶማሊያውያን ስደተኛታት ኢላማ ክገብር በምሕዳር ትራምፕ መምርሒ ከም ዝተዋሃቡ ነቲ ውጥን ዝፈልጥ ሓደ ሰብ ነሲቢሲ ኒውስ ሓቢሩም ኣብ ሰሙን ስሬታ ብዝጀመረሉ እዋን አማይ ሰባት ኢላማ ኮን ትጽቢት ከም ዝግበር እቲ በዓል ስልጣን ገሊጹሎም ጋዜጣ ኒውዮርክ ታይምስ ድማ ነፈለማ ግዜ ብዛዕባ እዚ ዝካየድ ስርሒት ጸብጺባላ ወሃቢት ቃል ናይቲን አይሲኢ ዝከታተል ክፍል ድሕነት ሀገር ብዛዕባቲ ውጥን ርእቶ ክትብ አይደሌትን ዝኾነ ህዝቢ ዓሌት መሰረት ብዝገበረ መንገዲ ኢላማ ከም ዘይገብር ድማ ገሊጻ ፌስቲቫል ኤርትራውያን ነበርቲ መብራቅ ስዑድ ዓረብ ተኻይዱ ፌስቲቫል ኤርትራውያን ነበርቲ መብራቅ ስዑድ ዓረብ ተኻይዱ
عربي ب27 حدار بالعلم معرق زتخيدت تنبل بفتصامت قداية امباسي إرترا بسعود عرب ويزرو وين قبر اكزابير استخفته عمتاوي عقراوي متخاب بمريت هتصانات سنة ووين بهلاون مسنادولتات كمون بعدتات زتدالو مريت بهلاوي الباسات زتغالليوم ويزرو وين يابز سمعت وقال بزي جيوبوليتيكاوي كونتات زوبانان علمنان كلطف مكيارن مقالتاتن زرأي لزلو مدرخ إرترا أب مخبار الأولونتن قزاتاوي حدنتن حد استسرتن نناي حابار ربحا زيقلقل شركنت مس هاقراتو زوبانان كينيون هنم معبال تقبرو زلاه ديبلوماسيون بوليتيكاوين مقلول تعري فريهب كام زلو قليزام أبو أنبر محبركم إرترا بجمع من كوابيان وقبر مسكال كيدان بوغنو أبالات محبركم أبقوني منقستن هزبن بمخان نعوت هاقراويه مدبات نزقبرو زلو أبركتو بمقواس مسارعو ماستيموم حدناتو مادليلوم تساتفو من كعززو أزخاخيروم تتسنبل موزيكانياتات رياض باند زسنيوم هوات دمصاويان أحمد محمود ودي شيخ قبر أولول آفوركن بزغربو بهلاو مدب دمي أونيرو تግራይ بمنግስቲ ፌደራል ዝወሃቦ ባጀት ከም ዝተቋረጸ ገሊጹ ናብ ክልል ትግራይ ዳርጋ ህናስታት ክልተ ኣዋርሕ ዝመጽ ባጀት ከም ዘይል ሓላፊት ቢሮ ኮሚሽን ፕላን ትግራይ ወይዘሮ ሃንሳት ክላይ ሓቢራም ዝኸውን ዘሎ ንውዕል ፕሪቶሪያ ናብ ሓደጋ ይእቱ ኣሎ ተባሂሉን ዝንገረሉ ኣብ መንጎ ማእከላይ መንግስትን ሕወሓትን ዝረአ ዘሎ ፖለቲካዊ ውጥጥ ናብ ግጭት ከየምርሕ ኣብ ዝስጋኣሉ ዘሎ እዋን እዩ ከምኡ ድማ ናብቲ ክልል እኹል ነዳዲ ይኸይድ ከም ዘሎን ኣብ ሓፈሻዊ ምንቅስቓስ ትኽልል ቅልውላዊ ይስዕብ ከም ዘሎን ሰብ መዚ እቲ ክልል ይገልጹ ካብቲ ተጠዊሉ ዘሎ ባጀት ሓደ 844 ሚሊዮን ካፒታል ባጀት እናተባህለ ዝጽዋዕ መንግስቲ ትኽልል ብሓደራነት ዝመሓድሮ ገንዘብ መንግስቲ ፌደራል ድሕሪ ኩናት ትግራይ በብወርሑ ዝኽፈል ከኣቱ ከምዚ ካለ ወይዘሮ ሃንሳት ተዛሪባ ብሓፈሻ ኣብዛ ዓመት ንትግራይ ዝተመደበ 18.8 ቢልዮን ብር ጥሙር ባጀት ን12 ኣዋርሕ ተኻፊሉ በብወርሒ ዝለኣኽ ዝነበረ ኮይኑ ካብ ወርሒ ጥቅምቲ ጀሚሩ ግን ተጠዊሉ ከም ዘሎ ኣረድያ بوغان فيدرال منغس بزعبا مقراص باجت تግራይ ዝምልከት ወጋዓዊ ዝወጽ ሓበሬታ ዛጊት የለን በመሰረት በመንግስት ፌደራል ዝተገብረ ሓድሽ መምሕያሽ ማህያ ሰራሕተኛታት መንግስቲ 481 ሚሊዮን ወርሒ መስከረም ከም ዝተላኸ እንተኾነ ብምኽንያት እቲ ሰፊሕ ሃጓፍ ምኽፋል ከም ዘይተኻለ ገሊጻም ርጉጽዩ እቲ ክልላዊ መንግስቲ ቀዲሙ ንሕድሕድ ወረዳ ክንደይ ዘድሊ ኢሉ ከጽንዕ ነይርዎ በዚ ምኽንያት ናይ ወርሒ መስከረም ተወሳኺ ተቐቢልና ገና ከይከፈልና ሓሊፍናዮ በቲ ነባርኢና ከፊልናዮም እቲ ተወሳኺ ኣይተኸፈሉምን ብምባል ናይ ጥቅምትን መስከረምን ናይ ክልተ ወርሒ حنساب نمغفال مديوم منباروم تزاريبا فنزويلا ناي جيلانت سلام آيت دلنيا قبل بريزيدنت مادرو قليتو متفنان أمريكان فنزويلان أب زخررلو زلوان بريزيدنت فنزويلا نيكولاس مادرو هاجرو ناي جيلانت سلام كم زيت دليه زحلف سوني ندقفتو أبزهبوه مجلس حبيروم سلام دلينا جنكا سلام السلو لاونتن معرنتن ناتنتن دأمبر ناي باروت سلام أين دلينا زبلت بريزيدنت نايسران كلتن سمونات زغطلو تدراوي تحسات أمريكا سنا أمراوي جبر شبرات بايلو خجلت كم زغل أملكيتم مادرو وسيخو علامو سلام بزلو من قديه لاونتن بوليتيكاوي ناتنتن هاجرو محلاو مخوانو آسميرلوم أمريكا كاب زحلف ورحي مسكرم جميرو أب زي حقاوي مسجار عصا فارس كم زنتفو أب العلز تترترها جلاوه متقعتن مكاد بز بالمغنيات أب الزوبا كاريبيان نهلاوه نموحس تسرح خمز الله فنزويلا توكسم بريزيدنت مادروز مرحو منغستي من محدار ترامب نزقربو زلو مس عصا فارس زتحازه قبلاوي كستات بمنصاق أمريكا نداري زركبو سفيه تفطراوي هابتي فنزويلا نمقوصار أب كاراكاس ناي سرعت لوطي خبر تدلي خمز الله يوزخسس حيل بحري أمريكا كاب زحلف مسكرم جميرو أب بحري كاريبيان سلاماوي وكيانوسن أبل علي زنقساقسا زنبرا حيالو جلابو متقعتي بمفصام بوحدو 87 قاتيلو خمزلو صبصابات يحبرو ውድብ ሕቡራት ሃገራት መጠን ባጀት 2026 ክንክም ምዃኑ ኣፍሊጡ ውድብ ሕቡራት ሃገራት ኣብ 2026 ዓመታዊ ባጀትን ቁጽሪ ሰራሕተኛታቱን ከጉድል ምዃኑ ዋና ጸሓፊ ናይቲ ውድብ አንቶኒዮ ጉንተረስ ሓቢሩም
እትዋና ጸሐፍን ዝሓብር ኣባላት ናይቲ ውድብ ዝኾነ ሃገራት ዘይከፍልዎ መጠን ክፍሊት ናብ 1.59 ትሪልዮን ዶላር ድሕሪ ምድያቡ እዩ። በዚ ድማ እቲ ውድብ ንመጠን ባጀቱ ብ15.1 ሚእታዊት ንቁፅሪ ሰራሕተኛታቱ ከዓ ብ18.8 ሚእታዊት ክንኪ ክግደድ ምዃኑ ኣፍሊጡሎም። በዚ መሰረት አንቶኒዮ ጉንተረስ ናይ 2026 ባጀት 3.24 ቢልዮን ዶላር ከም ዝኾነ ሓቢሩ ይርከብ። እዚ ድማ ምስ ናይ 2025 ዝነበረ መጠን ባጀት ክነፃፀር እንከሎ ናይ 577 ሚልዮን ዶላር ፍልሊ ከም ዘለዎ ፀብፀባት ኣመልኪቶም። ይኹን እምበር ኣብ ፍልስጤም ብዘሎ ልዑል ጠለብ ህጹጽ ረድኤት ትካላት ሕቡራት ሃገራት ንፍልስጤማውያን ተመዛበልቲ ዝስልዑ መጠን ባጀት ከም ዘይጎደለ እቲ ዋና ጸሓፊ ወሲኹ ገሊጹ። በዘይካዚ ኣብ ልምዓትን ምዕባለን ኣፍሪካ ዝውዕል ባጀቱን ካብቲ ኣብ 2025 ዝነበረ መጠን ከይነከይ ክቕፅል ምዃኑ እቲ በዓል ስልጣን ኣረድዩ። በተወሳኺ ንፍሉይት ፖለቲካዊ ተልእኾታት ዝውዕል ባጀቱን ኣብ 2026 ናብ 543.6 ሚልዮን ዶላር ለጠቕ ክብል ምዃኑ እዚ ድማ ካብቲ ቅድሚ ሓደ ዓመት ዝነበረ መጠን ብ149.5 ሚልዮን ዶላር ወይ ብ21.6 ሚእታዊት ከም ዝነከየ ተገሊጹሎም። ሕቡራት ሃገራት ኣብ መወዳእታ 2027 ምስ መንግስቲ ኣሜሪካ ዘለዎ ክልተ ውዕላት ክስርዝ መደብ ከም ዘለዎ እዚ ድማ እቲ ውድብ ዓመታዊ 24.5 ሚልዮን ዶላር ክቁጥብ ከም ዝኽእሎ ጉንተረስ ገሊጹ። ውድብ ሕቡራት ሃገራት ካብ 2017 ጀሚሩ ኣብ ኒውዮርክ ዝነበሩ ኣብያተ ጽሕፈቱ ብመጻው ድሮ 126 ሚልዮን ዶላር ክቁጥብ ከም ዝኻለዩ ዝሕበር። ዝኸበርኩም ተኸታተልቲ ሎሚ ዝብልናዮ መሰናዶና ኣብ ዝወዲና ኣለና። ምሳና ብምጽናሕኩም ብልቢ ነመስግን። በብዘለኹም ሰላም ተመነና።